گل کر رہے ہیں ان کا نام میرے پیغمبر کا پیارا علی ہے سبحان اللہ خطیب ایشیا حضرت قاری عبدالغفیر صاحب فیصلہ آبادی رحمت اللہ علیہ فرما دے سن کون علی شیر جلی علی کون علی شیر جلی علی کون علی میرا پیر علی تیرا پیر علی کون علی کبھی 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 سب لاکھ اندر کہتے ہوں سن کون علی شیر بابک رضی اللہ تعالیٰ عنہ محبت دی گل ہے عقیدت دی گل ہے الفت دی چاہت مودت دی گل ہے کالو بلا سہنے دے لئی جنت بنی حبدار لئی دوزخ بنی خدار لئی خدار جیڑا یار دائے نہ کم دائے نہ کار دائے اینی ٹکرا مار دائے آجا نبی دے ول تو من لے میری اے گل تو آجا نبی دے ول تو من لے میری اے گل تو میں صدق خضر سرکار دے سب کچھ نبی تو مار دے قرآن ورگی کتاب کوئی نہیں اس گل بڑی بڑی ہے جے کنجوسی کیتی دے جے تو آدھی ایمان دا ثبوت نہ دیتا اینڈ تائی دکھ لگے گا تو ڈاکے کہنا ہے گل بڑی بڑی ہے قرآن ورگی کتاب کوئی نہیں رحمتان دا حساب کوئی نہیں تیاروں کے توجہ توجہ قرآن ورگی کتاب کوئی نہیں اللہ اللہ دل و جواب دینا ہے فیصلہ تیرے تھے قرآن ورگی کتاب کوئی نہیں رحمتان دا حساب کوئی نہیں بلال سارا جہان سونا ہے پر عربی چلتا جواب کوئی میری علی کون علی ایک دن جناب والا مولا علی پاک گھر دے اندر تشریف فرمانے دروازے تے دستک کوئی کون ہے میں فقیر ہوں جی میں بولو فقیر کوئی شیخ خان ہے کہ کوئی نہیں فرمایا بل علی بیٹا حسن ادھر جی جی ابا جان گل کنارے لگن لگی ہے بچوں کو سائلنٹ کروا دیا اللہ اللہ میرے ویر میرے آقا علیہ السلام دیاں دیوانیاں پروانیاں محبت دیگر کرنا چاہنا میرے علی پاک فرمان دے ہیں میرے بیٹے حسن جی جی ابو جی جلدی کر جا اپنی امی فاطمہ کو کہہ دے اللہ اللہ کے او 6 درم جڑے گھر دے اندر پہنے لے آگے اس فقیر کو دے دیتے جان اللہ اللہ چچو بشیر گل بڑی وٹی لے آگے 6 درم جرانے والا اے فقیر کو دے دیتے گئے چلا گیا حضرت حسن کہہ دینے وہی علی علی سارا جد کر دائے پر جو علی کر دائے وہ کوئی کوئی کر دائے اللہ اللہ حضرت علی پاک کو کہہ لگے امام حسن ان کے ابا جانے اجرے 6 درم سی انت علاوہ دوبارہ کر دے اندر کوئی چیز نہیں رہ گئی جڑی اسی استعمال کر لیے تھے کھا لیے فرمایا میرے بیٹے دل کا تو چھوٹا کر رہا ہے اللہ دا قرآن نہیں سنیا اللہ نے کی فرمایا ہے فرمایا وَمَن يَتَوَكَّلْ عَلَى اللَّهِ وَمَن يَتَوَكَّلْ عَلَى اللَّهِ وَهُوَ حَسْبُهُ جڑا اللہ تے توکل کرتا ہے تیرا بے حساب دیتا ہے اللہ اللہ توجہ رکھنا حضرت مولا علی پاک جو منڈی دے اندر تشریف لے گئے توکل رب تے کیتا ہے جناب والا ساڑھے سے مسلمان اس مجلس دے اندر کوئی بریل ویڈیو بندی علی حدیث بیٹھا ہے میں تیرے عقیدے دی صلاح کرنا چاہنا علی کو تے سارے مر دینے لیکن علی دے گھر چاہت روپیہ بھی کوئی نہیں علی نے تک کسی دی منت نہ کی تھی جناب والا اتر تے جناب جا کے دھیاں پترہ تے پیسے تے تن دکھاتا ہے یہ جوان بیٹیاں پیرہ تے پیر دبانیاں تھی انہوں یہ جناب والا پروٹو کھول دیں دے ایک اللہ سمجھ دے اندر میں آدھی مسلمان اس کر دے آخری جملے تے گل ہو گئی اللہ اللہ وہی علی ہے تر قرار سونا شیر تے جرار جنت دینے تے یار نال پیار کر لے اللہ اللہ توجہ رکھنا ہے محبت کے پیار میں تھوڑی ڈبی کرو بات رکھو لو اللہ اللہ گنگو چلیے وہی علی ہے تیرے قرار سونا علی ہے تیرے قرار سونا شیر تے جرار آجا وہی آجا وہی آجا مدنی دیار نال پیار کر لے آجا مدنی دیار نال پیار کر لے علی یار غم خاص علی یار غم خاص علی یار غم خاص نالے سب
थी मन थारा जा भैया चमत नी दे यार नाल प्यार कर ले आजा मत नी दे यार नाल प्यार कर ले वही ज़ाकरा ता खान दीते पापा यो हुसैन दा नबी दा दामाद सोना सैयद कौनैन दा नबी दा दामाद सोना सैयद कौनैन दा जेड़ा अली दा है यार केड़ा केड़ा दसे खां जेड़ा अली दा है यार जेड़ा अली दा है यार जेड़ा अली दा है यार जेड़ा सारी पैदरा कैमरा घुमा जेड़ा अली दा है यार जेड़ा अली दा है यार बेड़ा को नहीं उठा पार आजा ओए आजा ओए आजा तू ही बेड़ा अपना पार कर ले अली है तेरी करार सोना शेर ती जर्रा राजा मदनी दे यार नाल प्यार कर ले सिद्दीक ते फारूक नाल कहता रुस्मान ने जन्नत च कट्ठे गोने ना ते मकान ने जन्नत च कट्ठे गोने ना ते मकान ने इन सच्चे चारे यार इन सच्चे चारे यार इन सच्चे सारे यार इन सच्चे सारे यार बने तीर की बहार आजा ओए आजा ओए आजा तू भी ये चारा नाल प्यार कर ले सहाबा नाल जे बंदे दा रजू चंगा कोई नहीं हजरत यज़दानी साहब दे मैं जनाब मौजूदगी दे अंदर 100 थरसा गण सिरे ते साडा पैगाम जिस भी संगत नाल पैगंबर गार दे अंदर जन्नत दे अंदर हशर दे अंदर कौसर ऊपर विच खिलाफत बाद पैगंबर गज के बोल अबू बकर दा ओए बोलो अबू बकर दा पहला नंबर मौला अली बयान चकी थी नमाज भी आके पीछे नहीं थी दियो बोले मौला हैदर विच खिलाफत बाद पैगंबर अबू बकर दा जे बंदे दा रजू चंगा कोई नहीं असली च बंदे दा लहू चंगा कोई नहीं जो नामे सहाबा तो बूथा वटावे या बंदा गलत है या प्यो चंगा कोई नहीं।